مڑاہدار چاروکاں، السلام علیکم۔ مراگش بزان ءَ ما شمارا وش اتک کنیں اور انچو کہ مروچی ایوان اقبال ءَ پنجاب ءَ چہ سیادی داروکیں نامواریں دانشور، صحافی، کالمسٹ امتیاز عالم صاحب ءِ شرپ ءَ یک شپی شامے احمد اقبال بلوچ صاحب ءَ ایر کتا تو ادا ڈسکشن بوتا بلوچستان ءِ سیاسی صورتحال، ملک ءِ صورتحال اور سیاسی جماعتانی کردار، ملک ءِ جمہوریت اور پارلیمنٹ ءِ بالادستی ءِ بابت ءَ۔ چونکہ مروچی ما اے مراگش ءَ گپ ءُ تران کنیں، امتیاز عالم صاحب کہ پنجاب ءَ سیادی داروکیں یک انچیں توارے، یک انچیں صحافی کہ آئی ءَ مدام محکومیں قوم بلوچستان ءِ حوالہ ءَ آئی ءَ باز براں گپ جتا، نبشتہ کتا۔ اور دومی نیمگ ءَ بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ حوالہ ءَ بلوچستان ءِ موجودہ حکومت کہ استیں آئی ءِ چے وڑیں کردارے، چونکہ موجودہ حکومت ءِ سرا بازیں سوالات چست بوگا کہ موجودہ حکومت بلوچستان ءِ کہ پیپلز پارٹی اور نون لیگ ءِ دو اکثریتی جماعتانی یک اتحادی حکومتی جوڑیں، دگہ چیزے جماعت کہ استیں آنی اتحادی ءَ، بلے اے حکومت ءَ مہلوک، بلوچستان ءِ مہلوک کہ استیں مایوسی ءِ شکار، آ چرے حکومت ءَ کہ استیں مطمئن نہ ایں یا بے روزگاری گیش بوگا ایں، خاص طور پر ما گندیں کہ بلوچستان ءِ مہلوک کار روزگار بارڈر ءَ گوں، ایران ءِ بارڈر ءَ گوں، افغانستان ءِ بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو دوئیں بارڈرانی بندش یا یک ٹوکن سسٹمے کہ استیں آرگ بوتا، مہلوک سراپا احتجاجیں، وقتاً فوقتاً حکومت ءِ خلاف احتجاج و ریلی کشگ بوگا۔ تو گوادر ءِ مسئلہانی سرا یا کنٹانی کہ استیں اود ءَ یک بارڈر ٹریڈ کنگ بیت تو آؤد ءِ حوالہ گوادر ءَ آل پارٹیز اتحاد کہ استاں آ ہم احتجاج کنگا۔ تو مجموعی صورتحال ءِ سرا ما گپ ءُ تران کنیں، امتیاز عالم صاحب ءِ کرد ءِ حوالہ گپ ءُ تران کنیں۔ تو ما وتی گپ ءُ تران ءَ دیما بریں۔ امتیاز عالم صاحب، سینئر صحافی تجزیہ کار مئے گوں ہمراہداری کنگا، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ مڑاہدار چاروکاں، ما گپ ءُ تران برجاہ ایں، چونکہ مروچی شپی شام ءِ تعلق، امتیاز عالم صاحب کہ یک نامداریں صحافی، تجزیہ کار، کالمسٹ، آئی ءِ شرپ ءَ ایر کنگ بوتا تو آ وت مئے گوں ہمراہداری کنگا، آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم امتیاز صاحب، بہت شکریہ، چونکہ ہم دیکھا کہ آج جو ہیں ادھر ہمارے مہمان تھے، انہوں نے آپ کے حوالے سے اپنے جو ہے مثبت خیالات کا اظہار کیا۔ بنیادی طور پر آپ ہمیشہ جو ہیں محکوم قوموں کے حوالے سے، سخت حالات کے حوالے سے لکھتے ہیں، بولتے ہیں۔ ایک چیپٹر بلوچستان ہے، وہاں کے حوالے سے بھی آپ لکھتے ہیں۔ تو بنیادی طور پر آپ کیا سمجھتے ہیں کہ بلوچستان آج جس نہج پہ ہے، کیا ہم اس کو، بلوچستان کو پھر پرانی نہج پہ لا سکتے ہیں؟ کیا ایفرٹ ہونی چاہیے ریاست کی طرف سے؟ دیکھیے، بہت کچھ زیادہ ہی ہم غلط رستے پہ چلے گئے ہیں۔ تو ہمیں ایک تو بلوچستان میں حقیقی نمائندگی کا نظام بحال کرنا چاہیے، وہاں سے عوام کے حقیقی نمائندے آ سکیں۔ یہ جو اسمبلی ہے، یہ بوگس اسمبلی ہے اور حکومت بھی بوگس ہے۔ اگر آپ عوام کو نمائندگی نہیں دیں گے تو ان کے جذبات کا یا ان کی خواہشات کا، ان کے آسوں کا، مطالبوں کا اظہار کیسے ہوگا؟ اور جب آپ کے پاس نمائندہ حکومت نہ ہو تو پھر بیوروکریسی، نوکر شاہی اور یہ سب، وہ ان کے ہاتھ میں چیز چلی جاتی ہے اور عوام دور ہوتے جاتے ہیں ریاست سے اور حکومت سے، کیونکہ حکومت کو، ریاست کو لوگ عام طور پہ ایک ہی سمجھتے ہیں، وہ انہیں کچھ زیادہ اس پہ فرق نظر نہیں آتا۔ پھر یہ کہ کچھ سیاسی حل نکلنا چاہیے، جو یہ بحران چل رہا ہے، دو دہائیاں ہو گئی ہیں۔ کب تک یہ سلسلہ چلے گا؟ اس سے بلوچستان کے عوام کی دکھ اور مصیبتیں اور محرومیاں بڑھی ہیں، ان کی تلخی بھی بڑھی ہے۔ تو مزید تلخی نہ بڑھائی جائے، تلخی کم کی جائے۔ یہ مسنگ پرسن کا مسئلہ ہے، یہ انسانی حقوق کا معاملہ ہے کہ کم از کم بلوچستان کے عوام کے اور ملک بھر کے عوام کے بنیادی حقوق جو ہیں، شہری، سیاسی حقوق، انسانی حقوق، سماجی حقوق، وہ کم از کم گارنٹی کرے اسٹیٹ۔ ریاست تکڑی ہوتی ہے اس سے۔ اگر وہ جن پہ حکومت کرتی ہے حکومت، ان کی مرضی سے بنے گی تو وہ نظام پائیدار ہوگا۔ جب آپ عوام کی اعانت نہیں لیتے، حمایت نہیں لیتے اور عوام کو حق رائے دہی سے محروم کر دیتے ہیں، تو پھر دوسرے نعرے سامنے آتے ہیں جو ہم دیکھ رہے ہیں بلوچستان میں۔ تو مجھے بڑا احساس ہے بلوچ عوام کی دکھوں کا، محرومیوں کا اور ان کے ساتھ جو ہو رہا ہے، اس کا بڑا احساس ہے۔ اور میں سمجھتا ہوں کہ ہمیں اس بات کا احساس کرنا چاہیے اور ہمیں اسٹیٹ کو بھی یہ اس کا احساس دلواتے رہنا چاہیے۔ تو امتیاز صاحب، دوسری طرف جو سیاسی جماعتیں، خاص طور پر نیشنل لیول کے پولیٹیکل پارٹیز، پیپلز پارٹی نون لیگ، اس نے زیادہ حکومت کی ہے، اس میں پی ٹی I کے بھی 3.5 سال شامل ہے۔ یہ کس حد تک ذمہ دار ہیں بلوچستان کے موجودہ صورتحال میں، اور اس کا کیا اسٹریٹجی ہونی چاہیے تھی، اب ہونی ہے؟ دیکھیے، بلوچستان میں تو پچھلے 20-25 سال سے، اس سے پہلے بھی ہمیں نظر آیا، کوئی پہلی بار نہیں ہوا، کوئی پانچویں چھٹی دفعہ ہوا ہے، اور اس کے نتائج اچھے نہیں نکلے۔ ضیاء الحق کو بھی سیاسی سیٹلمنٹ کرنا پڑا، اور پھر مختلف پیریڈز میں بھی یہ ہوتا رہا۔ لیکن اب یہ معاملہ کافی طویل ہو گیا ہے اور کافی شدت آ گئی ہے اس پہ۔ تو جو بلوچستان کا نوجوان کو، اس کی محرومی کو دور کرنے کے لیے، اسے بااختیار بنانے کے لیے، بلوچ عوام کو بااختیار بنانے کے لیے بڑے قدم اٹھانے کی ضرورت ہے اور سیاسی حل تلاش کرنے کی ضرورت ہے۔ یہ نیشنل ایکشن پلان میں بھی یہ بات آئی تھی کہ بلوچستان کا مسئلہ سیاسی گفتگو سے، بات چیت سے حل کیا جائے۔ اب بات بہت آگے چلی گئی ہے اور اس عرصے میں ہم نے دیکھا کہ وہ قوم پرست جماعتیں جو وفاق کے اندر یہ آئینی دائرے میں جدوجہد کر رہی تھی، انہیں بھی فارغ کر دیا گیا۔ تو اب تو یا تو ہاتھ میں سیاست چلی گئی ہے، جو لوگ مسلح ہیں ان کے ہاتھ میں چلی گئی ہے، اور بیچ میں کچھ رہا نہیں۔ ان کے سامنے کون کھڑا ہوگا وہاں پہ؟ بلکہ میں تو یہ سنتا ہوں کہ بلوچ قوم پرستیوں کے لوگ بھی، جو پارٹی جمہوری تھیں، آئینی تھیں، ان کے لوگ بھی دوسری طرف جا رہے ہیں۔ تو یہ تشویشناک بات ہے۔ یہ اس سے بلوچستان کے معاملے کے بارے میں ساری اپروچ بدلنے کی ضرورت ہے۔ بہت بہت شکریہ امتیاز عالم صاحب، ٹائم نکلان پروگرام میں شریک رہے۔ مڑادار چاروکاں، چونکہ مروچی پنجاب ءَ تعلق داروکیں دانشور، صحافی، کالمسٹ، کالم نگار امتیاز عالم صاحب ءِ شرپ ءَ ایوان اقبال ءَ احمد اقبال بلوچ صاحب ءَ یک شامے کتا، تو اے حوالہ ما گندیں کہ صحافی، سیاسی مردم ہم ہوار بوتگاں، چونکہ امتیاز عالم صاحب کہ استیں، آئی ءَ محکوم قوم بلوچستان ءِ حوالہ باز وھداں نبشتہ کتا، مختلف حوالاں گپ کتا۔ تو گپ ءُ تران برجاہ ایں، احمد اقبال بلوچ صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، وش آمد۔ سر، انچو کہ مروچی امتیاز عالم صاحب کہ استیں، آ یک دانشورے، سینئر صحافی، یک عمر ءِ وتی گیشیں وھد کہ استیں، آ صحافت ءَ گوازینتا۔ بنیادی طور آئی ءَ بلوچستان ءِ حوالہ ءَ، محکوم قوم ءِ حوالہ، قومانی حوالہ نبشتہ کتا یا توار چست کتا، چونکہ لیفٹ ءِ مردمے۔ تو شما آئی ءِ کردار ءَ چون چارے صحافت ءِ توکا یا آئی جو کالم نبشتہ کتگاں اے حوالہ؟ بچا امتیاز عالم ءِ ڈولا مئی کرا باز کم مردم استاں۔ اے مردم جو استاں، اے محکوم قومانی واسطہ گپ جناں، شاعر ءِ واسطہ گپ جناں، ادیب ءِ واسطہ گپ جناں، دانشور ءِ واسطہ گپ جناں۔ تو چوشیں ڈولیں مردمانی سوچ یا فکر جو استیں، زر و دولت ءِ نیمگا نہ بی، ہمیش کہ بھئی معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا وشی بے، بہتری بے اور مردم خوشحال بہ باں اور درستانی گپ گرگ بہ بی، منا جمہوری یک نظام بہ بی۔ تو امتیاز عالم ءِ وتی یک کردارے استیں، باز وقت چہ ما امتیاز صاحب ءَ زاناں، منی ذاتی تعلق بھی استیں، اگر کراچی ءَ کئیت یا ما کدی لاہور ءَ رواں تو ضرور نند و نیاد بیت۔ تو ہمے درگت ءَ مروچی بلوچستان ءَ چہ بھی تعلق داروکیں سیاسی لیڈر ادا مئی کرا موجود ایں، دگہ میڈیا ءِ حوالے چہ بھی مردم موجود ایں۔ تو ہمے گپ و تران بوگ ءَ کہ پاکستان ءِ موجودہ صورتحال، پاکستان ءِ موجودہ حالات، بلوچستان ءِ حالات اور معاشی معاملات، خصوصاً بلوچستان ءِ امن و امان چے وجہ ءَ، چے سبب ءَ، اے درستانی سر گپ بوتا۔ یک انچیں مردمے جو کہ آئی ءِ مول و مراد ہمیش ایں کہ جمہور ءِ کار بہ بی، عوام ءِ کار بہ بی، تو آئی گونا گپ و تران کنگ ءَ چہ اے اندازہ بی کہ یک شر صحت مند ذہن جو ہستے، آ چون گپ کنتے، چے اے حوالے سے چے گپ کنتے۔ تو ہمے درگت ءَ امتیاز صاحب مرچی کہ اتکا اور باز ما تفصیل سرا، درا تک و پہناتانی سرا جو ہستے گپ و حال کتا۔ چونکہ ما گند ڈسکشن بوگا امتیاز عالم صاحب، ساجدی صاحب یا شما، تو بنیادی طور بلوچستان کہ ہستیں آ باز زیر بحث ایں۔ تو ماضی ہم دیستا بلوچستان حالات خراب بوتگا، انسرجنسی بوتا، تو کمی باز حکومت ءِ کردار گندگ بوتا۔ تو ڈسکشن ءَ چہ ہمے ظاہر بوت کہ حکومت بے بس ایں یا حکومت ءِ کردار نہیں۔ تو شما چے سرپد بے کہ 10 سال ءَ یا ماضی ہم کمو چاری ہم موجودہ حکومت، ایشی چے وجہ کہ حکومت ءِ آ رول نہیں کہ آئی بوگ لوٹی؟ معاشی حوالہ ما گندے کہ مسائل بازاں، بے روزگاری بڑگائیں، حکومت ءِ نیمگا سرکاری جابز کہ ہستیں، کریٹ بوگ وتی جاگہ آنی سرا بندش جنگ بوگائیں۔ تو ایشی چے پیم چارے؟ بچا، بلوچستان، خصوصاً اے دور یا اے جو حکومت ہستے، ایشی تا انچیں مردم اتکگا حکومت ءِ توکا کہ آ پاپولر مردم نہ آں۔ معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا آئینی ووٹ بینک یا آئینی خدمات آ وڑ نہ آں۔ تو انچو بہ سمجھ کہ اے مردم جو ہستاں برزا چے اتکگا۔ تو ہمے وجہ چے آئینی جو دل ءِ کیفیت ہے، جو سوچ ءِ کیفیت ہے یا جو آئینی فکر ہستے، آ عوامی گندگا نیائے گی، پرچا کہ عوام ءِ گونا آئینی کوئی بظاہر کوئی تعلق نیست ہے۔ ہما وقت عوام ءِ گوما تعلق نبی کس مردم یہ، تو آ وتی حساب ءَ رو، وتی چیزانا وتی حساب کتاب ءِ مطابق دیما روتے۔ تو آئی پرفارمنس، آئی کارکردگی، آئی جو سوچ، فکر جو ہستے، آ باز زیادہ پازیٹیو جاہ نہ تے۔ نی بلوچستان اے وقت ءَ ہمے کہ قوم پرست جماعت بیتگاں یا بلوچستان ءِ وتی جو پولیٹیکل پارٹیز بیتگاں، آئینی آ رنگا اے وقت ءَ ما دیما نہ گندگیں، جو کہ مطلب وقت ءَ چہ ما گندگیں کہ مردم آئینا ووٹ دیاں، مردم آئینی منوگراں، مردم آئینی، کجا بھی پارٹی بہ بی، نیشنل پارٹی بہ بی، سردار اختر جان پارٹی بہ بی یا دگہ بلوچستان پارٹی ہستا، تو آ مارا آ پیم ایکٹیو گندگا نیائے گیا۔ تو اے یک ٹرموائل ہے، ما سرپد باں کہ بلوچستان اے وقتا موجود ہے کہ جو حکومتی مردم آں، آئینی گپ ءِ توکا تاثیر نیست ہے، گپ ءِ توکا جو ہستے ہچ وزن نیست ہے، ہنچو بس گوات ءَ بر کنگ ءَ اور آ پبلک ءِ گوما نہ روگ ءَ، نہ نندگ ءَ، آئینی گوما نزدیکی نیست ہے آئینی، اور پبلک یک نیمگ ءَ اور اے جو موجودہ جو قیادت ہے، درا نہ، لیکن میجورٹی آئی ءِ توکا آ جو ہستن آ یک نیمگ ءَ۔ تو اے وجہ چہ جو صوبہ ءِ توکا جو ترقیاتی عمل ہیں، جو امن و امان ءِ معاملات ہیں یا دگہ معاملات ہیں، آ وش نہ آں۔ تو باید ہمیشہ کہ ہما جو مئی بنیادی جو پاپولر پارٹیز ہستاں بلوچستان ءِ وتی، کجا بھی پارٹی بہ بی، کجا بھی ہند و دمگ چی بہ بی، آ جو ہستیں بیت کے دیما تو ما سرپد بوتگ اتاں کہ جاور جو ہستن اے وڑ نگیگ نہ بوتگ۔ سر، اے کہ باز اہمیں گپیں، چونکہ تو بلوچستان ءِ جو اصل پولیٹیکل پارٹیز ہیں، بی این پی ہیں، نیشنل پارٹی ہیں، میر اسرار صاحب بی این پی، عوامی ہیں، تو آ اے وھد ءَ بالکل آئسولیشن ءَ شتگاں، آ باز مایوسی ءِ اظہار ءَ کناں، ما میر اسرار صاحب ءَ ہم گپ کنگ ءَ اتیں۔ تو اگاں آؤکیں وھداں الیکشن، انچو کہ پام 47 ءِ گپ بی، خاص طور پریشانی بی، باز خدشات کہ پام 47 ءِ حکومت جوڑ کنگ بوتا، مئے مینڈیٹ پچ گرگ بوتا۔ تو اگاں آؤکیں وھداں اے سلسلہ برجاہ بی تو اے پولیٹیکل پارٹیز آئسولیشن ءَ رواں، تو بلوچستان ءِ سیاست کجام نیمگ ءَ رو؟ مھلوک انچو کہ زالبول در اتکگاں، یک مزنیں ریاست ءِ واستہ یک چیلنجے، چون باں حالات دیمتر؟ اچھا، اے صرف بلوچستان ءِ مسئلہ نہ ایں۔ ہما وخت ءَ عوامی مردم نیایاں، عوامی نمائندہ نیایاں، اگر پیراشوٹر کایاں، اچانک یک مردمے اتکا، صوبائی اسمبلی ممبر بنتا، قومی اسمبلی ممبر بنتا، تو آئی ءِ جڑ جو استاں، آ عوام ءِ توکا نیستاں، آ تو یک گوات ءِ توکا بال اَنت۔ نی آئینی ویٹیج بوت نہ کن، آ ٹھیک ہے، کوئی مقصد ءِ تحت آ آرگ بوتا یا کوئی ٹارگٹ بھی آئینی کہ بھئی اے کارا بکنے، اے وجہ چہ اتکگا۔ لیکن ما ہمے گندے کہ اے بلوچستان ءِ گپ نے، دنیا ءِ کجا بھی کنڈا اے کار بہ بی، ہر جاگہ جو ہستے، اے وڑے کار بی، اے پیم بی کہ ہما مردم جو دمگے مردم نہ، ہما مردم جو آنگورے، آئینی قبر آنگو نہ، ہما مردمانی جو ہستے میراث آنگو نہ، ہما مردمانی آنگو زمین و جائیداد نیستے، ہما مردمانی پیریں آنگو کل نہ، یا آنگو موجود نیاں، تو آ مردمانی چاگرد توکا آ وڑ حیثیت نہ بی۔ تو اے جو حکومت بنی، چو تو گوشتے فارم 47 یک نوکیں اصطلاحے اتکا کہ مردم اتکگا، تو اشی حالات بھی ما دیما ما گندگ ءَ، ما فیس کنگ ءَ، ما میڈیا تا شپ روچ چارگ ءَ کہ عوام جو استے چے فکر ءِ توکا، چے سوچ ءِ توکا، بدامنی ءِ چے فضا بہگ ءَ، قومی ہم آہنگی پرچا نیائیگ ءَ، پرچا کہ اے جو پولیٹیکل پارٹی استا، اے کرن ءَ چہ اتکگ ءَ، یکے روچ ءَ نیاتکگ، بلوچستان ءِ ہرچی پارٹی استا، ہرچ وڑا استا، ما یک پارٹی گپ نہ کناں، ما درو پارٹی نی گپ کناں کہ باید ہمیش ایں کہ اے جو استے پارٹی جو کہ عوامی نمائندہ استا، اشانا موقع بداتیں، اے بیت کہ اے بہتر انداز ءِ توکا اشانا بلوچستان ءِ حالات منی خیال ءَ بہتر بوتگ اتاں۔ یعنی یک فضائے قائم ہے کہ ہر ایک وشی فارم 47 یا جو استے مئی حقیقی مردم نیتکگا، بیتکا کہ اگر بیت کے تو حالات جو استے باز زیادہ اکا نگیگ نہ بوتگ اتاں کہ اکا اے وقت ءَ موجودہ صورتحال ہے۔ نی ایشی توکا گندگی ہمیش ایں کہ اے جو مردم ہستا، اے چون پیم کنٹرول کت کناں، اے عوام توکا شت کناں، عوام توکا پاپولر ہستا، عوام اشانی سپورٹ توکا ہستے، اے باز ایک امپورٹنٹ ہبرے، پرچا کہ عوام اگر یک مردمی نہ منی، نہ لوٹی، گڑا باز مشکلات آئی توکا۔ جی۔ تو سر، دومی نیمگا چونکہ تو مت مکران ءَ چہ تعلق دارے، تو ما گندیں کہ یک بے روزگاری یک لہرے اتکا، تو ماضی ءَ ما دیستا کہ مہلوک ءَ ایرانی بارڈر ءَ کاروبار کتا، تو آنی اشیاء خورد و نوش یا آنی دگہ چیز کہ استاں ایران ءَ چہ اتکگاں، تو تفتان ءَ بگر تک جیونی ءَ اے کاروبار مہلوک ءَ کتا، بلے جب تک کہ حکومت اتکا تو اے گوشگاں کہ ڈیزل، پٹرول اسمگلنگ ءَ تو اشیاء خورد و نوش ہم بند کنگ بوتا، یک مایوسی لہرے، گوادر ءَ آل پارٹیز احتجاج ءَ وت نشتا۔ شما ایشی ءَ چہ پیم چارے کہ آیا مہلوک ءَ اے وڑا بے روزگار کنگ تو استیں، نوجوان آئسولیشن ءَ نہ رواں یا کہ سرکار روزگار کو دات نہ کن، آنی کاروبار بارڈر ءَ وابستہ ایں، تو یک مزید تباہی بوت نہ کن؟ بچا، ما یک ریاست ءِ توکا نشتگیں، ریاست ءِ وتی اصول استاں۔ ریاست چوش کت نہ کن وتی مردم بے روزگار بکا بکشی۔ ایشی ءَ انگلش توکا گوشاں کہ آلٹرنیٹ بدے۔ نعم البدل بیگ لوٹی، اگاں یک کاروبارے ریاست ءَ سرپدیں کہ ایشی ءَ چہ ریاست ءَ نقصان ہے تو آئی ءَ کوئی متبادل راہ بداں۔ اگر ما ڈیزل ءِ کاروبار ءَ بچاریں، مئی ہر ورنائے ہستیں، ہر نوجوان ہستیں، درا اے کار ءَ چہ جو ہستیں ہمگرنچیں اور یک دو نہ، ہزارانی تعداد ہستاں۔ تو ایشی ءَ جب تک نعم البدل نہ بی، دگہ کوئی طریقہ کار نہ بی کہ بابا کجا طریقہ کار ءَ چہ جو ہستیں اے مردم وتی لاپ ءَ بکشی، تو اے اگر کاروبار ءَ بند کنگی تو ایشی نعم البدل دئیگ لوٹی کہ مخلوق ءَ تو روزگار برسی، بے لاپ ءَ تو کس بوت نہ کن۔ تو اے ما سرپداں کہ ایشی ءِ پلاننگ باقاعدہ طور پر بہ بی کہ عوام ءَ جو ہستیں یک آسودگی، یک تاہیرے برسی، پرچا کہ ایران ءَ چہ مئی انی ءَ چہ نا کرن ءَ چہ جو ہستیں نا مئی تعلقات آں، سیاسی تعلقات بھی بیتگاں، مئی معاشی تعلقات بھی ہستاں، مئی بلوچستان ءِ مردمانی نند و نیاداں، نیم سیاد ادا نشتگاں، نیم سیاد ادا نشتگاں، تو آ تحفہ ہی دیں یا دگہ کوئی انچی چیزے دیں، ٹکی دیں، تو آ درا جو ہستیں، یک حسابے توکا ریاست ءِ نظر ءِ توکا کہ اے اسمگلنگ ایں یا اے غلطی چیزے۔ تو منی گوشگ ہمیش ایں کہ دگہ راہ ریاست سوچ بکن، گڑا اشی سرا سختی بکن۔ ٹھیک، باز باز منت واریں۔ منظر چاروکاں، چونکہ وھدے اقبال بلوچ صاحب گپ ءُ تران کنگا تو آئی گپ ءُ تران شما دلگوش کتاں، تو ما وتی گپ ءُ تران ءَ دیما بریں۔